مردکا ءُ گونڈکیں پشی۔ یک روچے یک پیرمردے جنگل ءَ گردگ ءَ ات۔ اناگت ءَ دیستی یک کسانکیں پشی یے دمکے ءَ پستگ۔ پشی ڈن ءَ درآیگ ءِ جہد کنگ ءَ انت، بلے در اتک نہ کت۔ مرد ءَ پشی ءِ کمک کنگ ءِ جہد کت۔ دست پشی ءِ نزیک ءَ برتی کہ ڈن ءَ کشانی، بلے پشی ءَ چہ ترس ءَ مرد ءِ دست چانکر پات۔ مرد ءَ پریات کت ءُ دست پشت ءَ کنزینت، بلے پدا پشی ءِ کشگ ءَ دست دیما کت ءُ بار بار جہد کنگ ءَ ات۔ یک بچکے ہم ہمودا اوشتاتگ ءَ ءُ چارگ ءَ ات۔ آواز داتی، او پیرمرد، ہدا ءِ واستا نوں بس کن، اے وت در کئیت۔ بلے پیرمرد ءَ ہبر ءِ ہچ پرواہ نہ داشت ءُ وتی جہد برجاہ داشت ءُ سوبمند بیت۔ پدا مرد شت ہما بچک ءِ گورا ءُ گوشتی، منی چک، پشی ءِ کار انت کہ چانکر بہ پاچیت ءُ زہمیگ بہ کنت ءُ مہر ءُ ہیالداری کنگ منی کار انت۔ وتی کر ءُ کش ءِ مردماں گوں وتی اصولانی مطابق سلوک بہ کن۔ مردماں گوں انچیں سلوک بہ کن کہ تو لوٹ ئے انچیں سلوک مردم گوں تو بہ کن انت۔